اج اساں موجود ہاں خطہ پٹھوار، اور خطہ پٹھوار نا علاقہ ہے دنگلی۔ آئی جاؤ تساں چیک کرانے کہ پرانے دور نے مکان کیسے ہونے سن۔ اے جڑا مکان ہے 1907 نا ہے، تے اے جڑا مکان بنتا ہے نا، بٹیاں نا بنتا ہے، پتھراں نا بنتا ہے۔ جلنے اساں چیک کرانے آں اس مندر نا وزٹ، کہ اے مندر جڑا تعمیر ہویا نا، او پتھر نے دور نا تعمیر ہویا۔ مندر ہی ہے یا کوئی گردوارہ ہے کیا؟ اے جڑی چیز ہے نا، اے مندر نہیں ہے، ٹھیک ہے؟ بابا داؤد شاہ کہانی بادشاہ جس لے اس علاقے چ آئے نا، اتھے راج چلنا سا رانی منگو نا، ہندوؤں نا راج سا۔ اساں جڑے موجود ہاں منگو رانی نے محل پر موجود ہاں، تے اساں محل تکو ہے، تے کافی پرانا محل ہے۔ کنویں اکثر تساں جے تکے ہوسن، او گول ہونے ہیں۔ اے جڑا کنواں ہے نا، اے چوڑا ہے، مطلب اس نے چار کونے، کونیاں والا کنواں ہے۔ داؤد شاہ کہانی دربار میں موجود ہاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں خطہ پٹھوار، اور خطہ پٹھوار نا علاقہ ہے دنگلی، اور دنگلی سو اگے جڑا علاقہ ہے، او ہے داؤد شاہ حقانی۔ اج آئی گئے ہاں پہاڑی علاقے وچ، تساں شہزادی تکی سکنے ہو، پہاڑی شہزادی۔ ایہہ جے علاقے وچ تے ظاہر ہے ایہہ جی گڈی چلنی ہے، ساڑیاں کاراں تے موٹر سائیکل نہیں چلنے۔ تے اساں کنی تے آئے ہاں شہزادی، ساڑے ایک بھرا ہے، انہاں نی شہزادی ہے۔ آئی جاؤ جی، اج تساں چیک کرانے آں داؤد شاہ کہانی نا علاقہ، ساڑے نال پاپا بھی موجود ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کول آئی جاسو جی۔ کیا ناں ہے تساں نا؟ نواب علی۔ نواب علی، ساڑے پاپا جڑے اسپیشل آئے جی یو کے سوں، تے انہاں تعلق جڑا ہے رٹے سوں ہے۔ تے اج کدھر پھیری رہے ہو اساں کی؟ تے ویڈیو اساں بھائی ویسے کہ تساں کی ویڈیو شیڈیو بھی تکنے آں۔ جی۔ تے کیڑی ویڈیو تساں کوئی زیادہ پسند کیتی ہے ساڑی؟ تساں نی ویڈیو میں پسند کیتی۔ کیڑی؟ جیڑی تساں سب توں زیادہ چنگی لگی ہے؟ ساریاں پسند۔ ساریاں ہی پسند کیتیاں ہیں۔ ماشاءاللہ جی، ساڑے پاپا ہور شرمانے۔ ظاہر ہے پہلی واری کیمرے نے آئے نا، سارے نال ہی ہویا کسن۔ تے انہاں جو شرمانے نا، اے ختم ہوئی جائے۔ تساں چیک کرانے کہ پرانے دور نے مکان کیسے ہونے سن۔ اے سب مکان چیک کرو تے تساں نظر اچھنا ہوسی ہے، اے جو مکان بنتا ہے نا، بٹیاں نا بنتا ہے، پتھراں نا بنتا ہے۔ ظاہر ہے پہلے زمانے جس طرح ہونے سن، او لوک پتھراں نا مکان بنانے ہونے سن، کیونکہ اس ویلے اٹاں وغیرہ تے کونی ہونیاں سن۔ تساں مکان چیک کرو، تے اس نی مکان نی پیدائش ہے لکھی ہے 1907 نا مکان۔ تے اے جڑا مکان ہے 1907 نا ہے، تے ظاہر ہے پھر اسی کی تقریباً ہوئی گیا سال 115۔ تے باقی اگر تساں کی چیک کراں اس مکان نا وزٹ، تے ساڑے نال آئی جاؤ۔ تے اے تساں تکو ہے دروازہ۔ واہ جی واہ۔ اس زمانے ویسے دروازے نکے رکھے جانے سن۔ اے تساں اگر دروازہ چیک کرو ہے، تے بہت ہی کھلا دروازہ ہے اور چوڑا دروازہ ہے۔ اتھے اساں اندر سے چیک کرو، تے اتھے اساں چیک کرو ہے چھت اس طرح، تے اس نے اوپر پے بالے، تے بالے اس ویلے کھادے ہوئی ہے، مکان ہونا پیا ختم۔ تے اے کوئی چیز ہی بنتی ہے، پتہ نہیں انہاں نے کیا ٹوائلٹ ہے کوئی پئی ہوئی ہے، پتہ نہیں ٹوائلٹ اس ویلے کہڑیاں ٹوائلٹاں ہونیاں سن، ایک کوئی بدی گزائیاں نے ماری ٹوائلٹاں۔ تے اتھے اگر اساں نال تساں کی جلاں اس کمرے وچ، تے اس کمرے نی صورت حال اے ہے کہ اس نے اوپر کوئی چھت نہیں، کوئی کچھ بھی نہیں ہے۔ تے دیواراں جڑیاں اس نیاں پلستر وغیرہ ہوئیاں وا، تے اتھے تساں اگر اس سائیڈ تکو تے تساں کی نظر آئی رہی ہوسی ہے انگیٹھی بھی۔ تے ماڑے لئی کچن سی ہے یا ویسے ہی کوئی ہیٹر نے طور پر اتھا کوئی چولہا رکھنے واسطے یا انگیٹھی رکھنے ماڑیاں، کیونکہ ظاہر ہے سردیاں ہونیاں ہیں، تے سردیاں وچ لوک پھر انگیٹھی وغیرہ یا اگ وغیرہ بالنے تے اپنے آپ کی گرم رکھنے واسطے۔ باقی اگر اس مکان چیک کرو تو تساں کی پتہ لگی رہیا ہوسی کہ اے مکان جڑا نا کوٹھی نے نمونے پر بنایا گیا، کہ ظاہر ہے کہ جے سارے کمرے جڑے نا او آپس ہی اٹیچ ہے۔ تو آئی سکنے سٹور روم۔ تے اس نے پر لینٹر پیا ہویا۔ اے ماڑے ہلے لینٹر جا پیا، پھر ظاہر ہے بعد وچ پیا نے، یا کیا اتھی اگر تساں اس کمرے تکو، اس وچ بھی لینٹر پیا، پر اس نی حالت تساں اگر تکو، تے تساں کی نظر آئی رہے ہوسن۔ اے پار دروازہ سی، اے دروازہ تو اس ویلے ختم ہویا، پر نیچے تساں کی نظر آئی رہیا ہوسی ایک کچرا۔ او چیک کیتا 1907 نا مکان، تے ہن اساں آئی گئے نیچے روڈ پر۔ تے ہن تساں اگے چیک کرنے آں کہ تاریخی مقام یا کوئی پرانیاں یاداں ہور وی آئیاں، اساں چیک کرانے آں۔ گرمی نا سیزن ہے، تے پتہ ہے گرمی کافی ہے، اج چلی رہی ہے لو وی کافی، ظاہر ہے ہن موسم چینج ہونا پیا، تے پانیاں نی کافی شدت ہونی ہے اس موسم وچ، جسم کی ضرورت ہونی ہے۔ اساں پانی تے کون لبھا ہے، اے بوتل لبھی سی ہے انرجی ڈرنک، اے ہن پی رہے ہیں۔ تے پانی اس موسم وچ تساں زیادہ سے زیادہ پیو۔ تے باقی ساڑی اے لاری کھلتی ہے، تے ہن لاری بیساں، تے اس جگہ جاساں تے تساں کی اگلی ہن جگہ چیک کراساں۔ جلنے آں اساں چیک کرانے آں اس مندر نا وزٹ کہ مندر کہڑے دور چ تعمیر ہویا، تے اگر کوئی بندہ اساں کی اتھا لبھنا تے اس نال گپ شپ کرساں۔ تے باقی اس مندر وچ تساں چیک کرو تے اس مندر نی تاریخ بہت ہی پرانی ہے۔ ظاہر اس نیاں دیواراں سوں پتہ لگنا کہ یہ مندر جب تعمیر ہویا نا، او پتھر نے دور نا تعمیر ہویا ہوا۔ اس نے نقش و نگار تکو ہے، پرانے زمانے چ نقش و نگار کسا کیتے جانے سے۔ باقی اس اندر داخل ہوا تے اس نے دروازے تساں تکی رہے، دروازہ جڑا ہے نا، اتھے یہ ختم ہوئی جانا ہے۔ مندر نے اندر داخل ہو چکے ہیں۔ تے چار چفیریاں اگر تساں پھر تے اس مندر نا وزٹ چیک کرو ہے، تے تساں کی اتھا پتہ لگنا ہوسی ہے، اس مندر نے اندر پتھر بھی لگا ہوا ہے۔ تے ٹائل نا کم وی ہویا ہویا۔ اور اس نے بعد تساں کی نظر آئی رہے ہوسن، اس مندر نے اندر جیڑے نقش و نگار بنتے رہے، ڈیزائننگ بنتی ہے، او اس زمانے میں چیک کرو، اے اج وی اسے طرح موجود ہے، اے ختم نہیں ہوئی ہے۔ پاکستان سا نہیں سی بنتا، اس تو پہلو سارے ہندو بھائی، بالکل، سکھ اور مسلمان سارے کٹھے رہنے سن۔ ہر مذہب نے اپنیاں عبادت گاہ ہونیاں سن اور اپنے جیڑی انہاں نی عبادت گاہ ہونیاں سن، اور انہاں نا احترام وی کرنے سن۔ تے اساں اے چیک کیتا، تے ہن جساں باہر چیک کرنے آں، اگر کوئی ساڑا مقامی بندہ اساں لبھنا، تے اس نال اساں گپ کرنے آں، اس نے بارے او جاننے آں کہ اساں مقامی سطح پر ایک بزرگ لبھی گیا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی خیر خیریت، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ سید رضا حسین شاہ۔ اساں جس جگہ موجود ہیں، اس نا کیا ناں ہے؟ اس نا ناں داؤد شاہ کہانی۔ اے مین داؤد شاہ کہانی ہے؟ مین داؤد شاہ کہانی۔ تے اتھا اساں چیک کیتا ایک مندر۔ اچھا۔ تے مندر ہی ہے یا کوئی گردوارہ ہے کیا؟ اے جیڑی چیز ہی نا، اے مندر نہیں ہے، ٹھیک ہے؟ بابا داؤد شاہ کہانی بادشاہ جس لے اس علاقے چ آئے نا، ٹھیک۔ اتھے راج چلنا سا رانی منگو نا، ہندوؤں نا راج سا۔ ٹھیک۔ راج سمجھنے ہو نا؟ جی۔ اچھا، تے بابے ہوراں کسو پار ڈیرے لائے جناب، تے رانی منگو در قاصد بھیجیا نے کہ تو مسلمان ہوئی جا یا پھر اتھوں کوچ کری جا، انڈیا چلی جا، ٹھیک۔ تے یا پھر جنگ واسطے تیار ہوئی جا۔ اس نے کول 500 فوج سی۔ صحیح۔ قاصد آیا بابے نا جس لے تے مڑ اس جواب بھیجیا کہ میں جنگ کرساں۔ ٹھیک ہوئی گیا۔ صبح جس لے ہوئی جناب، جنگ واسطے جس لے تیار ہوئے، انہاں جس لے تیر مارے نا بابے پر، کسو پار تیر کوئی بھی نہیں گیا۔ ٹھیک ہے جی۔ تو پھر اس آخیا، بابا، میں مسلمان ہوساں۔ ٹھیک ہے۔ جیڑا اس نا گھر آلا سا نا، اس نا اس لے کوئی ناں ہندوؤں نا ہی سا نا۔ جی۔ تو بابے نے اس نا ناں رکھیا جناب فیروز دین۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے رانی منگو نا ناں تبدیل کری تے کوئی رکھیا نے، میکی نہیں یاد رہیا۔ او پھر تگڑے سے جناب بابے ہوراں نی خدمت وچ حاضر ہوئی گئے، مسلمان ہوئی گئے، ٹھیک ہوئی گیا۔ اے چاردری انہاں بنائی سی بابے ہوراں واسطے کہ بابا ہور فوت ہوسن تے انہاں نی قبر اتھے کرساں۔ ٹھیک۔ ٹھیک ہوئی گیا۔ تے پھر بابا ہور جناب انہاں اپنی قبر اتھے بنائی پہلے۔ ٹھیک۔ تے بابے ہوراں نی قبر اتھے ہوئی گئی، فیروز دین نی اتھے باہر قبر۔ ٹھیک۔ ٹھیک ہوئی گیا۔ اس آخیا ماڑے مرشد نی اندر قبر ہوسی تے ماڑی باہر ہوسی، جے نہ وی وے ماڑے مرشد اتھے بہسن، اس ٹائم وی تساں اتھے بیو کھلو، اتھے ہوا لگنی۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ تے بابے ہور اتھے جناب ہن تقریباً 650 صدی گزری گئی بزرگاں کی، داؤد شاہ کہانی کی، ٹھیک۔ دنیا پر گیا ہوا، ٹھیک ہے۔ انہاں نے جیڑے اثاثے وے، او ایک اے چیز انہاں بنائی سی تے ایک پر مسجد ہی، او وی غیر آباد ہوئی گئی۔ ٹھیک۔ اتھا وی مال ڈنگر پھرنے، ٹھیک ہے۔ کسے بندے اے نہیں آخیا، کسے محکمے آلے وی اے نہیں آخیا کہ اس چیز کی مسجد ہی اے وقف کیتی گئی سی، اس نا کوئی دیکھ بھال کرو۔ اور اے چاردری اس کی آخنے، اس نے چ وی مال ڈنگر لوگ بننے۔ تے اے وی مطلب بے ادبی ہے، اساں تے گل آخنے آں۔ مقدس جگہ ہے۔ مقدس جگہ ہی ہے، اس نی صفائی ہونی چاہیے۔ نظر آئی رہیا سی ایک کنواں۔ اے کنواں کافی پرانا ہے، اے وی آخنے داؤد شاہ کہانی ہوراں نے زمانے نا ہے۔ ظاہر ہے اے وی تقریباً 650 سال پرانا۔ اے اگر تساں کنواں تکو ہے، تے کنویں اکثر تساں جے تکے ہوسن، او گول ہونے ہیں۔ اے جیڑا کنواں ہے نا، اے چوڑا ہے، مطلب اس نے چار کونے، کونیاں والا کنواں ہے۔ اسی جو تساں تکو ہے، اے جیڑا کنواں بنتا ہے نا، پتھراں نا بنتا ہے۔ ظاہر ہے کہ اج کل اٹ ہوئی گئی ہے، اس زمانے ہونی سی، پتھر ہونے سن۔ تے باقی اے کنواں ہن سمجھو ختم ہوئی گیا۔ تے کوئی موٹراں شوٹراں پیاں ہویاں، پتہ نہیں اس نے اندروں پانی نکلنا یا نہیں نکلنا۔ ظاہر ہے پانی نکلنا یا تائیں موٹراں پیاں۔ تے باقی ہن اساں کی جلنے آں اگے، چیک کرانے آں ہور وی اتھا نے کوئی جیڑے علاقے ہے۔ تے جا ظاہر ہے اتھا اساں ہن داؤد شاہ کہانی پر آئے آں، دربار پر نہ جاں، اے نہیں ہوئی سکنا۔ تے اساں موجود آں داؤد شاہ کہانی دربار پر موجود آں۔ اتھوں اساں اندر داخل ہوئے تے اساں کی نظر اچھنیاں ہوسن قبراں۔ اے قبراں جیڑیاں بہت ہی پرانیاں قبراں ہیاں۔ ظاہر ہے اے قبرستان جیڑا ہے کافی پرانا، جا دربار ہے او وی کافی پرانی ہے۔ اتھوں اساں اگر اندر داخل ہوئے، اساں کی اندر وی کافی تعداد دی قبراں نظر آئی رہیاں ہوسن۔ تے سامنے اساں کی نظر آئی رہی ہوسی ہے داؤد شاہ حقانی ہوراں نی قبر۔ تے اے جس دربار نے بانی ہے، کافی پرانی دربار ہے، تے 600، 650 سال پرانی دربار ہے۔ تے باقی تساں کی ساتھ ہی نظر آئی رہیا ہوسی ہے کہ بورڈ، اس بورڈ پر سارا کچھ لکھیا ہوا ہے، شجرہ نسب لکھیا، سارا کچھ لکھیا، داؤد شاہ حقانی نے بارے چ کتھوں آئے، سارا جیڑی انہاں نی ڈیٹیل ہے نا، او اس بورڈ پر تساں چیک کری سکنے ہو۔ بابا جناب آئے جناب لال شہباز قلندر نے 12 سال نوکری کیتی نے، انہاں نی ہسٹری وی تھوڑی جی دسی اوڑاں نا۔ اچھا۔ ٹھیک ہے۔ اتھوں پھر جناب اچ شریف گئے بہاول پور، اتھا ہیڈ کوارٹر آ فقیراں نا۔ اتھوں او دینے سے پیٹی اک بننے واسطے، شمال جنوب جگہ دسنے سے۔ اولا نہ ایک کلر سیدھا سا، نہ دن گلی سی۔ ٹھیک۔ تے بابا اس طریقے نال اتھا آئے۔ بابا فقیر بندے سے، اللہ نے حکم نال آئے اتھا کہ اسلام پھیلانے۔ ٹھیک ہے جی، اتھا کفر ختم ہویا، اسلام پھیلیا۔ ٹھیک ہے، رانی منگو ہندوانی سی۔ جی۔ او کلمہ پڑھی گئی، اس نی قبر ہیلری جگہ ہی ہے، نال پر ہے، اتھا ہی ہے۔ تے فیروز خان اتھے باہر کرے نہیں، باہرے پاسے اسی قبر ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے انہاں بزرگاں نی کیا کرامات ہیاں؟ کرامات ہیاں بابے ہوراں نیاں۔ جی۔ ایک سوٹ نی ایک عورت آئی، اس زمانے نی پرانی گل سنائی چھوڑاں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ ایک عورت آئی، اس آیا جی بابا جی، ماڑا گھر آلا بھی ڈکن گیا، قتل ہوئی گیا۔ ٹھیک ہے۔ تے ماڑا بھرا بھی ڈکن گیا تے ماڑا پیو بھی ڈکن گیا۔ تے سرکار کوئی مہربانی فرماؤ۔ تے بابے نے آخیا قتل کیتا نے، تے ہن مہربانی میں کیا کراں؟ انہاں ہے کچھ نہ کچھ، انہاں ہے ایک بندہ بری ہو جاسی۔ کس کی کراؤں؟ گھر آلے کی، پیو کی، بھرو کی؟ اے میں سوچی دساں۔ انہاں آخیا کل آ مڑی، پرسوں میں، اس آخیا ماڑی تاریخ آئی دوئے دن۔ ہاں، بابے نے آخیا، ہاں۔ تریاں چوں کیڑا بری کراسے؟ اے ماڑا بھرا۔ انہاں آخیا، او کیاں؟ انہاں آخیا، پیو ماڑا ویسے ہی بڈھا آ، مری جاسی۔ ہے جی، تے جنا نہ ہویا تے میں ہور شادی کری گھنساں۔ تے او بھرا ماڑا کمارا آ، اس کی کڑائی کرساں، اس کی بھی شادی کرائی چھوڑساں، میں شادی کری گھنساں۔ انہاں آخیا، جا پھر بھرا بری ہوئی۔ گئی، تاریخ پر بھرا بری ہوئی۔ گھر آلے کی تے پیو کی پھانسی ہوئی۔ ٹھیک ہوئی گیا۔ اتھوں زنانیاں لنگھنیاں سی، اتھا پار کراڑ سی، او جادو کرنے سے۔ او بندیاں کی آنے سے، بس تساں جے مجھی نا گھیو دودھ نہ بھیجیا، شامی منجھ پھڑکی تے ٹہی مری جاسی۔ او جادوگر سے۔ اتھوں زنانیاں ڈولے چائی جلے لنگھتیاں نا، تے بابے نے آخیا، کتھا جلنیاں یو؟ ہے جی، او پیر، تساں پیر۔ انہاں آخیا، نہ، ہن او پیر نہیں، ہن ایہہ پیر ہے۔ ایہہ پیر ہے۔ ٹھیک ہے۔ انہاں دودھ گھیو اتھا دتا۔ بڈھی جلے واپس گھر گئی تے بابے نے آخیا، کدوں لانی ہے؟ تریاں دیہاڑیاں۔ انہاں آخیا، چوں دیہاڑیاں کی لایا۔ مدھانی آخیا، میں پچھا منجی ڈایا تے دری ڈایا، جیاں مکھن کڈی سٹنی رہیا، مکھن پچھا تکیا نہ، سمجھیو۔ اس آخیا، میں 10 بجے شروع کیتا مکھن، تے 2 بجے ٹائم ہوئی گیا، بانہہ ماڑی کٹی گئی، تکاں پچھا ڈھیر لگا۔ گرائیں پورے ہی میں کٹھا کیتا۔ میں او پیر سے نویں پیر آئے، چیک کرو۔ اس آخیا، اے اتنا مکھن؟ انہاں آخیا، اللہ نے حکم سا تے فقیر نی دعا۔ سمجھ گئے؟ اے بابے نی ہسٹری ہے۔ اتھا دربار سوں اساں باہر نکلے، اساں کی شاپ نظر آئی ہے مکھیاں نی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ کیا نام ہے ساں نا؟ سائیں عابد حسین۔ سائیں عابد حسین۔ اتھا مقامی ہو؟ جی جی، مقامی۔ کہڑے محلے رہنے ہو؟ اتھے نال رہنے۔ نال ہی؟ جی جی۔ تے کتنا ٹائم ہو گیا تساں کی شاپ رکھے ہو؟ یہ میرے 7 سال ہو گئے۔ 7 سال۔ تے یہ جڑا دربار ہے دور شاہ کانی، تے اس نا عرس مبارک کدوں ہونا ہے؟ اس نا عرس مبارک جناب 26، 27 وساکھ ہونا۔ اساں دوئی سا بہت، اساں انہاں مہینے جی، یہ مئی چ ہونا۔ مئی چ ہونا ہے۔ جی، 10، 11، 12۔ ٹھیک ہے۔ یہ ندیاں ہی میلہ ہوئی نہیں گیا؟ کل میلہ اختتام پذیر ہویا۔ ٹھیک ہے۔ ہاں، 3 دن نا یہ پروگرام تھا۔ تے اس دربار وچ لوگ کہڑی کہڑی جا سوں اچھنے سلام کرنے واسطے؟ اتھے جناب بڑے دوروں اچھنے لوگ، اور ہر مطلب ہے کہ بیماری نا علاج ہے۔ ہر بیماری نا علاج ہے۔ قلندر سرکار حضرت داؤد شاہ کانی المعروف دودا مرد کانی۔ لگا سی یہ میلہ، میلہ ہوئی گیا کلوز، اساں لیٹ پہنچے ہاں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ باپڑا کیا حال ہے؟ اللہ کا شکر۔ اللہ کا شکر جی۔ کیا نام ہے ساں نا؟ سہیل۔ سہیل، کہڑی جگہ سوں؟ سموٹ۔ سموٹ۔ کیا وجہ ہے کلوزنگ کری رہے ہو؟ کل میلہ ختم ہو گیا تھا، تے مڑی اے کیا؟ اساں سنیہا جا لبھا، لیٹ لبھا ہے۔ جی۔ تے ہن کتھا جاسو پھر؟ ہن اگے سر جلال وی میلہ ہے تے کنون چلا ہے، ہن تکنے آں کیڑا لائی ہے۔ ٹھیک ہے، کتنے دیہاڑے رہیا اتھا میلہ؟ اتھے میلہ 3 دیہاڑے۔ 3 دیہاڑے۔ تے کیا کیا اتھا ہویا ہے؟ کوڈی سی؟ کوڈی سی، غلبان سا، شیر سے، لنگر۔ شیر سے، ٹھیک۔ تے باقی اتھا کوئی عوام صرف خطہ پٹھوار نہیں آئی یا باقی علاقے چ عوام اچھنی رہی ہے اتھا؟ باقی بھی دور دراز لوگ آئے۔ ٹھیک ہے جی، اس میلے کی بڑا پرانا میلہ ہے، بڑا تاریخی میلہ ہے۔ اتھا جی صرف عوام صرف خطہ پٹھوار نہیں آئی ہے، اگے پچھے جیہڑے ڈڈیال ہے اور جیہڑے اتھا علاقے اگے پچھے لگنے، اتھے بھی عوام اتھا آئی ہے۔ ظاہر ہے جیہڑا میلے ہونے، ثقافتی میلے ہونے، تو لوگ اتھا پھر اچھنے ہیں۔ یہ منگو رانی، اس نا کوئی اتھا آنے کوئی دنگلی نے مقام کوئی محل سی یا کوئی قلعہ سی؟ محل او پچھے، پچھے تھیا۔ اے تو دربار تو تھوڑے جی پچھے گچھو نا، ٹھیک۔ خیبر لائی جیہڑی لینی نا، خیبر، خیبر اسے طرح ویران جی جگہ بنتی وی، اتھا اس نا محل سا، اتھا او رہنی سی۔ ٹھیک ہے، جیلے مسلمان ہوئی گئی تو بابے نے قدماں چ آ گئی۔ اتھے کوئی نشانات جا ہے یا؟ نشانات اس قسم نے اتھا موجود ہے۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں منگو رانی نے محل پر موجود ہاں، تے اساں محل تکو ہے، تے کافی پرانا محل ہے، ظاہر ہے 600، 650 سال اوپر بنانے، اے ظاہر اس تو پہلے نہ بنتا ہویا ہوسی ہے محل، تقریباً 700 سال پرانا ہوسی ہے اے محل۔ تے محل اج کل نے، تے ظاہر ہے کوٹھی جیہڑی بننی ہے، اس نے احاطے ہی تقریباً موجود ہے۔ اس زمانے ظاہر ہے محل جیہڑا سی، محل ہی ہویا سی، بڑا سی محل۔ کیونکہ اس زمانے اج انہاں چیزاں نی ضرورت کونی ہونی سی۔ تے باقی تساں محل تکو تے کافی پرانا ہے، اس وچ پتھر وغیرہ استعمال کیتا کہ ظاہر ہے اس زمانے چ ہونا ہی پتھر سی ہے۔ تے باقی اے محل نے نشانات مٹنے جانے، صرف ہک دو دیواراں ہی بچیاں ہوئیاں، تے باقی اس نیاں دیواراں جیہڑیاں او ڈھئی پیاں ہوئیاں۔ جی ماڑے دوستو، اج نی اساں فوٹیج چیک کیتی ہے خطہ پٹھوار، داؤد شاہ کہانی۔ اتھا جتنیاں وی پرانیاں یاداں ہے سن، پرانی تاریخی جگہ ہے سن، اس چیک کرائیاں۔ یقیناً تساں اج نی فوٹیج پسند کیتی ہوسی ہے۔ سو کہ اساں ہن اس دعا نال اجازت کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔